الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ عن جابر بن عبداللہ الانصاری عن فاطمة الزہراء علیہ السلام، اللہم صلی علی بنت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ قال سمعت فاطمة انها قالت دخل علی ابی رسول اللہ فی بعض الايام فقال السلام علیک یا فاطمة فقلت علیک السلام قال انی اجد فی بدنی ضعفا فقلت له اعوذک باللہ ابتاه من الضعف فقال یا فاطمة ائتینی بالکساء الیمانی فغطینی به فاتیته بالکساء الیمانی فغطیته به وصرت انظر الیہ واذا وجهه یتلالہ کانہ البدر فی لیلۃ تمامہ وکمالہ۔ فما كانت الا ساعة واذا بولد الحسن قد اقبل وقال السلام عليك يا امه فقلت وعليك السلام يا كرتين وثمرة فؤادي فقال يا امه اني اشم عندك رائحة طيبة كانها رائحة جد رسول الله فقلت نعم ان جدك تحت الكساء فاقبل الحسن نحو الكساء وقال السلام عليك يا جداه يا رسول الله يتأذن لي ان ادخل معك تحت الكساء قال وعليك السلام يا ولدي ويا صاحب حوزي قد اذنت لك فدخل معه تحت الكساء فما كانت الا ساعة واذا بولد الحسين قد اقبل فقال السلام عليك يا امه فقلت وعليك السلام يا ولدي ويا كرتين وثمرة فؤادي فقال لي يا امه اني اشم عندك رائحة طيبة كانها رائحة جدي رسول الله فقلت نعم ان جدك وقعك تحت الكساء فدر الحسين نحو الكساء وقال السلام عليك يا جداه السلام عليك يا من اختاره الله وتأذن لي ان اكون معكما تحت الكساء فقال وعليك السلام يا ولدي ويا شافع امتي قد اذنت لك فدخل معهما تحت الكساء فاقبل عند ذلك ابو الحسن علي بن ابي طالب وقال السلام عليك يا بنت رسول الله فقلت وعليك السلام يا ابو الحسن ويا امير المؤمنين فقال يا فاطمة اني اشم عند رائحة طيبة كأنها رائحة خباء ابن ام رسول الله فقلت نعم ها هو ما ولدك تحت الكساء فاقبل علي نحو الكساء وقال السلام عليك يا رسول الله يتأذن لي ان اكون معكم تحت الكساء قال له عليك السلام يا اخي ويا وصي وخليفتي وصاحب لواء قد اذنت لك فدخل علي تحت الكساء ثم اتيت نحو الكساء وقلت السلام عليك يا ابتاه يا رسول الله يتأذن لي ان اكون معكم تحت الكساء قال عليك السلام يا بنتي ويا بزتي قد اذنت لك فدخلت تحت الكساء فلما اكتملنا جميعا تحت الكساء اخذ برسول الله بطرف الكساء وما بيده اليمنى الى السماء وقال اللهم ان هؤلاء اهل بيتي وخاصتي وهامتي لحمهم لحمي ودمهم دمي يؤلمني ما يؤلمهم ويحزنوني ما يحزنهم انا حرب لمن حاربهم وسلم لمن سلمهم وعدو لمن هداهم ومحب لمن احبهم انهم مني وانا منهم فجل صلواتك وبركاتك ورحمتك وغفرانك ورضوانك علي وعليهم واذهب عنهم الرجس وطهرهم تطهيرا۔ فقال الله عز وجل يا ملائكتي ويا سكان السماوات إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا في محبتي هؤلاء الخمسة الذين هم تحت الكساء فقال لمن جبريل يا ربي ومن تحت الكساء فقال عز وجل هم أهل بيت النبوة ومعدن رسالتهم فاطمة وأبوها وبالها وبنوها۔
فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض لأكون معهم سادسا فقال الله نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وقال السلام عليك يا رسول الله علي لا يقرئك السلام ويخصك بالتحية والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا قمرا منيرا ولا شمسا مزية ولا فلك يدور ولا بحر يجري ولا فلك يسري إلا لأجلكم ومحبتكم وقد أذن لي أن أدخل معكم فهل تأذن لي يا رسول الله فقال رسول الله وعليك السلام يا أمين وحي الله إنه نعم قد أذنت لك فدخل جبرائيل معنا تحت الكساء فقال لي بأن الله قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. فقال علي لي يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض ما فيه جمع من شيعتنا ومحبينا إلا نزلت عليهم رحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرقوا فقال علي نزم الله فزنا وفاز شيعتنا ورب الكعبة. فقال النبي ثانيا يا علي والذي بعثني بالحق نبيا واصطفاني بالرسالة نجيا ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جمع من شيعتنا ومحبينا وفيه مهموم الله وفرج الله همه يا الله ولا مغموم الله وكشف الله غمه يا الله ولا طالب حاجة الله وكذا الله حاجته يا الله. فقال علي نزم الله فزنا واسودنا وكذلك شيعتنا فازوا واسودوا في الدنيا والآخرة ورب الكعبة. اللهم صل على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى. بسم الله الرحمن الرحيم. اللهم إني أسألك وأتوجه إليك بنبيك نبي رحمة محمد صلى الله عليه وآله يا أبا القاسم يا رسول الله يا إمام الرحمة يا سيدنا ومولانا إنها توجهنا واستشفعنا وتوسلنا بك إلى الله وقدمناك بين يدي حاجاتنا يا اشفع لنا عند الله يا وجيها عند الله اشفع لنا يا ابا الحسن يا امیر المؤمنین یا علی ابن ابی طالب یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا عند اللہ اشفع لنا عند اللہ یا یا فاطمة الزہراء یا بنت محمد یا قرۃ عین الرسول یا سیدتنا و مولتنا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا اشفع لنا عند اللہ یا وجیہا عند اللہ اشفع لنا یا ابا محمد یا حسن ابن علی ایہا المجتبی یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انہا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا اشفع لنا عند اللہ یا یا ابا عبداللہ یا حسین ابن علی ایہا الشہید المظلوم یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انہا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا یا وجیہا عند اللہ اشفع لنا
یا ابا محمد یا علی ابن الحسین یا زین العابدین ایھا السجاد یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا یا وجیہا عند اللہ اشفع لنا یا ابا جعفر یا محمد ابن علی ایھا الباقر یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا یا وجیہا عند اللہ اشفع لنا یا ابا عبداللہ یا جعفر ابن محمد ایھا الصادق یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا عند اللہ یا وجیہا یا ابا ابراہیم یا موسیٰ ابن جعفر یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا وجیہا عند اللہ اشفع لنا یا وجیہا عند اللہ اشفع لنا یا ابا الحسن ہے علی ابن موسیٰ رضا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا وجیہا عند اللہ یا وجیہا یا ابا جعفر یا محمد ابن علی الجواد یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا عند اللہ اشفع لنا عند اللہ یا یا ابا الحسن ہے علی ابن محمد ایھا الحاج النکی ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا یا وجیہا عند اللہ اشفع لنا یا ابا محمد یا حسن ابن علی ایھا العسکری اللہم صلی علی محمد یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا عند اللہ اشفع لنا یا وجیہا عند اللہ اشفع لنا یا وسیع الحسن والخلف الحجت ایھا القائم المنتظر المہدی ایھا القائم المنتظر المہدی ایھا القائم المنتظر المہدی یا ابن رسول اللہ یا حجت اللہ علی خلقہ یا سیدنا و مولانا انا توجہنا واستشفعنا وتوسلنا بک الی اللہ وقدمناک بین یدی حاجاتنا یا وجیہا عند اللہ اشفع لنا عند اللہ یا وجیہا عند اللہ اشفع لنا عند اللہ یا وجیہا عند اللہ اشفع لنا عند اللہ یا ساداتی و موالیہ انی توجہ
نجحت بكم أئمتي وعدتي ليوم فقري وفاقتي وحاجتي إلى الله وتوسلت بكم إلى الله واستشفيت بكم إلى الله فاشفعوا لي عند الله ما استنقذوني من ذنوبي عند الله فإنكم وسيلتي إلى الله وبحبكم وبقربكم أرجو المنى من الله فأكون عند الله رجاء يا ساداتي يا أولياء الله وصلى الله عليهم أجمعين ولعن الله ودع الله ظالمهم من أولين والآخرين آمين يا رب العالمين اللهم دعا سلام سے امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیہ وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ وتمتعه فيها طويلا برحمتك يا ارحم الراحمين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم اجمعين.